السلام علیکم، میں ہاں محمد اسحاق، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اسحاق بلوچ کرکٹ نیوز۔ دوستو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، چنڳا گزرے ݙینہہ تہاݙا تے خوشیاں بھری سویر ہووے۔ ایں دعا توں بعد ڄلدے ہیں کرکٹ والے پاسے۔ رات ٹیم پاکستان چس چوا ݙتی ہے۔ نیوزی لینڈ دے خلاف بڑی بہترین فتح حاصل کیتی نے، جیندے وچ ٹاس جیتے پہلے پاکستان، انہاں دعوت ݙتی نیوزی لینڈ کوں بیٹنگ دی۔ نیوزی لینڈ نہایت ہی مایوس کن اپݨا پرفارم کیتے۔ انہاں 18.1 اوور which 90 runs بݨا کے سارے آؤٹ تھی ڳئے۔ بعد وچ اوندے وچ سارے جیڑھے باؤلر ہن، پہلے اوور which شاہین شاہ آفریدی ہے، او 5 سکور ݙے ڳئے، کوئی وکٹ او حاصل نہیں کیتی۔ ݙوجھے اوور نسیم شاہ آئے، او 11 سکور ݙے ڳئے، کوئی وکٹ حاصل کائنی کیتی۔ تریجھے اوور which آئے محمد عامر، اوں ݙوجھی بال تے کیچ آؤٹ تھئے، اوں روبسن کوں آؤٹ کیتے۔ اچھا، ولا چوتھے اوور which شاہین شاہ آفریدی ہے، ولا او ہک وکٹ چا ڳئے۔ پنجویں اوور which ولا محمد عامر ہے، او جیڑھے ولا ہک وکٹ چا ڳئے۔ اتھائیں جو انہاں کوں ڈیمیج لڳے نا محمد عامر دا، انہاں دی کمر نہیں سدھی تھی سڳی، او گار تھی ڳئے۔ ولا کے ابرار احمد ہے، پہلے اوور اوکوں وکٹ نہیں ملی، اوکوں ݙوجھے اوور which او ݙو وکٹاں چاتی ڳئے۔ ایویں سارے مل ملا کے ترے اوور کیتن ٹوٹل۔ محمد عامر 13 سکور ݙتے سی، ݙو وکٹاں حاصل کیتن۔ اچھا، ترے اوور he کیتن اپݨا ابرار احمد، اوہیں میرے خیال ہے 13 سکور لگ بھگ ݙتن، ݙو وکٹاں حاصل کیتن۔ اچھا، 3.1 اوور کیتن شاہین شاہ آفریدی، اوں جیڑھے ترے وکٹاں حاصل کیتن 13 سکور ݙے کے۔ اچھا، شاداب خان ہی ترے اوور کیتن، اوں وی 15 سکور ݙے کے ݙو وکٹاں حاصل کیتن۔ ایں طرح تے ساری جیڑھی بولنگ لائن ہے ساݙی کل چنڳی کارکردگی ݙکھائی نے۔ بعد چ اے ساݙی بیٹنگ دی واری، بیٹنگ مایوس کن تھئی ہے۔ آوݨ نال صائم ایوب ݙوجھی بال تے تریجھی ہے چاتا ڳئے۔ اپݨا او ݙو ترے بالاں دے چار مار ڳئے۔ ولا آئے عثمان خان، او وی سٹمپ آؤٹ تھی ڳئے شودا، اوہی ترے چار بݨا کے آؤٹ تھی ڳئے۔ ولا آئے محمد رضوان کھڑ ڳئے تے اپݨا ٻیا افتخار احمد۔ اچھا، او جیڑھا ہے نا محمد رضوان چنڳے سکور جیڑھا کر ڳئے نا، افتخار احمد، سوری، افتخار احمد نا تے عرفان خان۔ اے عرفان خان ہی 18، 20 سکور کر ڳئے، او وی چنڳا کھیݙے۔ اچھا، محمد رضوان ہی سوہݨا کھیݙے۔ ایں طرح تے سارا او جیڑھا نا 12ویں، 13ویں اوور the پہلی بال تے پاکستان نے ٹارگٹ چیز کر گھدے۔ اساں ٹیم کوں مبارکباد ݙینے ہیں، ایویں کھیݙدے رہو، قوم دے دل جتیندے رہو، فیناں دے سارے دل جتیندے رہو۔ اوں گار نہ تھیوو جیویں اڳے تھی ویندے ہو۔ ایویں اساں امید کرینے محمد عامر ہی کھیݙدا رہسی، عثمان خان ہی کھیݙدا رہسی، صائم ایوب ہی کھیݙدا رہسی۔ اے آؤٹ تھی ڳئن تاں کوئی ڳالھ نہیں، اڳلے میچ تے پرلے چ اے اپݨا پٹڑی تے چڑھ ویسن۔ ولا انہاں کوں چا نہ چھوڑن۔ اچھا، ٹیم بہترین ہے۔ ہک کمی ہے جیڑھا عماد وسیم ہے، او ولا آ ویسی کہیں ویلے۔ اپݨا رکھسو خیال، جتھ وسو خوش وسو، اللہ سوہݨے دے حوالے، ملسوں ولا کل۔ پاکستان زندہ باد۔